መንፈሳው ሰተታይሎ ናይ ስጋው ነው ይምልከቱ ተጎዝጉዞ አቦ ብዝበሎ ብዝሃው መሰና ብዝወሎ ግዴታ ምንባር ማለት እዚ ታዩኑዎ ናይ ብዙሕ ሰብ አትርት ሕጊ بحق بتشاز من رحلة بكا زي حاتيات يا زي حاتيات هيكونت بكا حاتيات لازخونت سكازا نجر زي أخوات مني صدقس حاتيات زي كوينا ها بكا تشجري لين كاتيلو ناي بوز حساب أو حق يزتكر أتوم كعالمهم أنا جن كعالم تمرد أمبر كعالم أكون سلام دايك زي هيردكي أنا حوكم بيكون سامي الحاجوسية وما أنتي حيزلكم مت إنه خاني كم تلمود منفساوي سب بزول يحجلكم متنهو تي لمود كم زلوا السجاو سونا منفساوي سوانا حالي أو كل التخفي اللي يخبركم مالت ناي سجا أتحسسوا كا تسجاو زخونة بمنتعين الفولت رزل أستمرون يلا كومو خا تي ناي منفس زخونة سب ويكا ناي منفس أتحسسوا زلوا سب كعني بخمين الفولت زل أستمرون حجلكم متنهو كم توانا سجاوي ويكعكابنا هيت عن النتوتينا إجزي عابير أملاقنا بزهابنا مسلنا قديتا نخنبر أو خينا نخنصنعيو اتخال أي كعاني ناتنا ماننت بمفلاتنا بمردة نماننت نازمت انكرسيانا وملس نخهلونا أيو سلازي اتصال ساكعتا يخون كله أوزا عالم زي تولي دوم يوم مستولو دوغن بكا كي عاغيو زنورو بكا زي معباي حادقا زلوهم سبات عالو يوم سلازي آنحنا توليدنا كي عاونا نخين نبر السو عوية حادقا سلازو خونا كاوز حادقا زنعلنا تنقبر نخن حل بزنيرو كاو أو بارتوا ميكعاني دحر مقبيا السرح خوا فيديو تانيرا اكزيابي كاب نايسقاونا ويكعا كاب ناي هصاننت اتحساسا بموصا كاو وصينانينا كاو اغزيابير املاخنا انا مسل هيونا نسخ انت اي مسل دحرينا ويكع السلطان هيونا ناي متاي سلطان كنلكلنا ناي ولودነት سلطان يوحنس وانجيل معرف حدا تايزو زلو نزي تقبلوا وغنا بسمو نزامنو ناي اغزيابير دك خبهالو سلطان هاوم اللي ناغرنا سلازي نحنا تايغرنا لنا مالتيو سلطان تواهينا لنا سلازي كابناي سغاوي كخابنا هيصانت بموص اغزيابير بزابنا مسلنا شتردينا سلطان تواهينا بزح مسلتات تغيرنا ابوينا نصوعلو مسل نهلنا يحزي ግዴታውን ለና ባንጻ ግዴታ ሐኔ ሓደ ክርስቲያን ተወሊዱ ዘይዓብ ክርስቲያን የለን ቆምኡን ሓደ ክርስቲያን ዓቢው ዝወደ ክርስቲያን ካኔ የለን ስለዚህ እቲ ግዴታና ከዓ ብናይ እግዚአብሔር ቃል ነዓበና ንኽንከይድ ከዓ ታይብለና ግዴታ ኣለና ቃሉ ንኽንሰምዕ ቃሉ ንኽነዘውትር ቃሉ ብመንፈስ ንኽንምራሕ ከምታይ ንኽንወጽዩ ካብ ናይ ህፃናት ተሓሳስባ ካብ ናይ ስጋ ተሓሳስባ ንምውፃእ ኢልና ዝሓለፈ ሪና ነርና ሎማ ዓንቲ ከዓነይ በዋና ሒዘልኩም መጽ ዘለኹ بنا እግዚአብሔር ቃል ንምዕባይ ማንነትና ብምፍላጥና ብምርዳእ ንማንነትና ዝምጥን ክርስቲያናዊ ምድልስ ክልወና ናይ ብዙሕ ሰብ እንድሕር ከም ዝቅድም ኢለ ዝተናገርኩም ሓደ ስጋዊ ዝኾነ ብምንታይ ኢና ንፈልጥ ኢልና ነርና ከምኡ ከዓ ሓደ ከዓነይ ናይ መንፈስ ዝኾነ ሰብ ብምንታይ ኢና ንፈልጦ ኣብቲ ክርስቲያናዊ ዝግለጽ ሳይዝ እንሄለ ኣብቲ ክርስቲያን እንታይ ዝግለጽ ኢልና ክንወስድ ከለና በባዕሉ በማንነቱ ማይርዳን ሕዚ እሱ ኣብ ዝኾዶ ኩሉ ንኽከራኸር ወይ ከዓ ንኽረትዕ ብቻ ብዝብል ኣብ ሕድሕድ እርምጆ ክኸይድ ንዕዞ ንኸምዚ እውን ቀዳማይ ጴጥሮስ ካብ ቁጥሪ 2 ታይሉ ካብ ኩሉ ቅንኢ ሓሾት ካብ ኩሉ ከዓ ምንቀኝነት سخاتكم راحوا كاو كله كركر يوني حوصي سلازي اتي اونتنيا زغون وي كعتناي منفس زبحال اب كركر يكون انتاي سلاز استوعليو اتناي منفس اب كركر يتكور كركر من تاي كاخت كراخر حزا انا كيدمس حاده قد كراخر مني لند ذكراخر تخوينا انا ازغوزي تراهيلون اي نزنا قدامي نجر كال اي نجر انا اشني فيلن خمكح كال اي نجر قومو خا انا ناتي كبر نخجلت أنا أوزغي زلهم با نا يسوع كريستوس ويك أنا እግዚአብሔር كبر نخجلت أيكونه سلازي اتناي منفس زلو أتحساس راجنا
ክርስትና ታይ ከም ዝኾነ እዩ ዘስተውዕል። ክርስትና ክርክር ኣይኮነን፣ ክርስትና ሙጉት ኣይኮነን፣ ክርስትና ቀን ኣይኮነን፣ ክርስትና ሓሜት ኣይኮነን። ክርስትና እዚ ኩሉ ነገር ካብዚ ኩሉ ወፂኻ ክርስትና ናይ ባዕሉ ትርጓሜ ኣሎ። ክርስትና ፍልይ ዝበለ እዩ። ክርስትና ከዓ እንታይ ክንብል ከለና ምግላፅ እዩ። ስለዚ እቲ ናይ መንፈስ ስራሕ ዘለዎ ኣነ ተኸራኺረ ክመልሶ እየ ዘይኮንኩ ዝብል እንታይ ዳ እየ እግዚኣብሔር ኣምላኽ ኣነ ብናይ መንፈስና ብናይ ቃሉ ኮይነ ይናገር ኣለኹ ኢለ የብል። ካብኡ እግዚኣብሔር ኣምላኽካ ብርሃኑ ክገብሩሉ ኢለ ይናገር። ኣይ ክከራኸረን እንተይሉ ከዓነ ኣነ ይከራኸረን እንታይ ብምዃኑ ክኣምን ክኽእል እኒአኒ ክርስትና ናይ ክርክር ዘይኮነ ክርስትና ናይ ምግላፅ ዝኾነ እዩ። ስለዚ ኣብዞም ናይ ስጋዊ ኣተሓሳስባ ዘለዉ እንታይ ይረአዩ? ቀዳማይ ነገር ቅንኢ፣ ከምኡውን ክርክር፣ ሙጉት፣ ምክፍፋል። እዚ ኣብ ሓደ ሳይዝ እንድሕር ሃልዩ ገና ስጋዊ ወይ ከዓነ ገና ዘይዓበየ ምዃኑ የረድአና። ኣብ ቀዳማይ ቆሮንጦስ እውን እንታይ ይናገረና? ምዕራፍ 1 ካብ ቁፅሪ 11 ኣነ ናይ ኣጵሎስ እየ፣ ኣነ ከዓ ናይ ጳውሎስ እየ፣ ኣነ ናይ ኬፋ እየ ብምባል ተፈላለዮም ነይሮም። ካብ ተፈላለዮም ምስ ኣለዉ ሃዋርያው ዝተናገሩ ነይሩ። ክርስቶስ ይከፋፈል ድዩ? ከምኡ ከዓነ ሃዋርያው ኣነ ከተሰቂለልኩም ደ ጳውሎስ ምእንታኻትኩም ኢሉ ተሰቂሉ ድዩ ወይስ ኣጵሎስ ምእንታኻትኩም ኢሉ ተሰቂሉ እዩ ኢሉ ሃዋርያው ይረድእ። ስለዚ ኣብዞም ሰባት እዚኦም ገና ስጋውያን ምዃንኩም ወይ ከዓ ገና ዘይዓወኹም ምዃንኩም ኣብዚ ኢኹም ተረድኡ ዘለኹም፣ ገና ናይ ህፃናት ተሓሳስባ ኢኹም ትገብሩ ዘለኹም ኢሉ መን ይናገሮም? ሃዋርያው ክናገሮም ንርኢና። ስለዚ ኣብዚኣ ልቢ ኢልኩም ክተስተውዕሉ ኣለኩም። እሳቶም ከም እንግዲህ በቃ እሳቶም ዝሐጉስ ዘለውን እግዚአብሔር እዩ ዝመስሎም ዘሎ። እሳቶም በቃ ኣነስ እከለ ሰብ ይኹን ኢሎም ዝኮራርዑ ወይ ከዓ ብእግዚአብሔር ኣምላኽ ዝኮራርዑ ዝመስሎም ነይሩ፣ ግን ኣይኮነን። ብኻሊእ ኣባህላ ንእግዚአብሔር እንታይ ይገብሩ ነይሮም? ይሕዝኑ ነይሮም። ናይ ስጋ ምዃኖም ገና ህፃን ምዃኖም ሕዚ ወላ ከም ምሳሌ ክናገሩ ሓደ ህፃን ቆልዓ ነቲ ሓደ ሌካ ሞ ትገዝአሉ እቲ ሓደ ይቐንእ እንታይ ስለ ዝኾነ ኣነ እውን ዘይተገዘአኒ ንኡ ገዚእኻ ኢሉሲ እቲ ቆልዓ ኣብቲ ዝኾነስ ቂም ነገር ይሕዝ ችዲ ገለገለ ኢሉስ ናይ ምፅልላእ ይሓስብ። ከምኡ ዓብዪ ሳይዝ ተኮይኑ ግን ሕዚ ሓደ ንዓርከይ ሌካ ተተገዚእዎ ኣነታይ ችላ ኢለ ይሓልፎ እንታይ ስለ ዝኾንኩ ብዕድመ ዝጎርመስኩ ኩሉ ነገር ከዓ ክርደአኒ ይኽእል እዩ። ካብ ምንታይ ቢያንስ ካብቲ ህፃን ዘሎ ካብ ወዲ 2 ዓመት ዝሐሽኩ ተሓሳስብ ኣለኒ። ከምኡ ከዓ ካብቲ ጀማር ክርስቲያን ከዓኒ እቲ ብቃሉ ዝዓገበ ክርስቲያን ይሐይሽ ልዩነት ብጣዕሚ ልዩነት ዘሎ ኣብቲ ገና ህፃን ኢነ ናይ ህፃናት ተሓሳስባ ኢነ እንታይ ይገብር ኣሎ? ኣነ ናይ መን እየ ወንድሞች ወይሉ ሃዋርያው ከረድእ ከሎ በመካከላችሁ ክርክር እንዳለ ይረድእ። ከም 12 ካው መሰጽሐ ይህንም እላለሁ እያንዳንዳችሁ እኔ የጳውሎስ ነኝ፣ እኔ የአጵሎስ ነኝ፣ እኔ ደግሞ የኬፋ ነኝ፣ የኔስ የክርስቶስ ነኝ ትላላችሁ። ወይ ከዓነ ኣማኸልኩም እንታይ ኣሎ ምክፍፋል ኣሎ ንናይ ባዕልኹም ከዓ እንታይ ትብልኹም? ኣነ ናይ ኣጵሎስ እየ፣ ኣነ ናይ ጳውሎስ እየ፣ ኣነ ከዓ ናይ ኬፋ እየ፣ ኣነ ከዓ ናይ ክርስቶስ እየ ትብልኹም። ክርስቶስ ተኸፋፊሉ ድዩ? ከምኡ ከዓነ ጳውሎስ ምንታኻትኩም ተሰቂሉ ድዩ? ወይስ ኣጵሎስ ወይስ ኬፋ ኢሉ ይረድእ ማለት። ስለዚ እዚኣቶም ተኸፋፊሎም ንምንታይ ኢኹም ተኸፋፊልኩም? ኣብ ማእኸልኩም ክፍፋል እንድሕር ሃሊ ናይ ስጋ ተሓሳስባ ኢሉ እንድሕር ኢልዎም ሃዋርያው ንሕዝኔና ክርስቲያን እውን ኣብ ማእኸልና ኣነ ኮነ እከለ እየ፣ ኣነ ኮነ እከለ እየ፣ ኣነ ኮ ብእከለ መምህር የተማሂረ፣ እስኻ ኮ ብእከለ መምህር ኣይተማህርካን ብዝብል ናይ ብዙሓት ክርስቲያን ምክፍፋል ናይ ብዙሓት ክርስቲያን ኣብ ባዕሎም ግጭት ኣለዎም። ናይ መንፈስ ግጭት ክኸውን ይኽእል ኢና ካልእ ግጭት። ስለዚ እዚ ግጭት እንድሕር ዝረአዮም ተኮይኑ ኣብቶም ሰባት ሳይዝ እዚኣቶም እንታይ እዮም? ገና ስጋውያን እዮም። ከምኡ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 3 እውን ይኸይድ ቁፅሪ 1 ኣነ እውን ኣሕዋተይ ይብል ናይ ስጋ ከም ዝኾንኩም ብክርስቶስ ህፃናት ገና ከም ዝኾንኩም እምበር መንፈሳውያን ከም ዝኾንኩም እስክናገረኩም ኣይከኣልኩም። ኣሕዋተይ ይብል ተናገሩ። ኣነ እውን ገና ስጋውያን ወይ ከዓ ገና ህፃናት ከም ዝኾንኩም እምበር እስኻትኩም ከም ዝዓወኹም
መንፈሳውያን ገይረስ ክናገረኩም አይካልኩን ንምንታይ ሆሙ ገይሩ ክናገሮም ዘይካለ ሐዋርያው ንምንታይ ከም ህፃን ክናገረኩም በርስ ወይ ከዓ ከም ስጋውያን ይክናገረኩም በርስ ከም መንፈሳውያን ወይ ከዓ ከም ዝዓወዩ ክናገረኩም አይካልኩን ከብሎ ዝኻለስ እንታይ ይልና ከይድ ከለና ትሕት ይምልሰና ገና ጽኑዕ መብሊ ወይ ከዓ ጽኑዕ ዝኾነ ምግቢ ንምብላዕ አይትኹሉን ነርኩም እሞ ወይ ከዓ ጸባ ታይገረልኩም ጋቢዞኩም ወይ ከዓ ጸባ አስትየኩም ይልናገር ገና ቁጥር 3 ገና ስጋውያን ይኹምሞ እስከ ሕዝ ድረስ ገና አይትኹሉን ገና ታይኹም ስጋውያን ይኹምሞ እስከ ሕዝ ድረስ ገና አይትኹሉን እንታይስ ብምንታይ ስጋውያን ክኾኑ ኺሎም ባዕሉ ሐዋርያ ይረዳልና አማ አኸልኩም ታይሎ ቅንዓት ክርክር ስለዝርከበኩም ንስኻትኩም ስጋውያን ምዃንኩም አይኮነ እንዲኹም ትገልጹ ዘለኹም እንታይ ስለዝኾነ ቅንዓትና ክርክር ልዕሊ ሊናገር መቁጥር ሓደ ታይሉ አሕዋቴሉ አነ ከም ህፃናት ወይ ከዓ ከም ስጋውያን ነበር ከም መንፈሳውያን ክናገር አይካልኩን እስኻትኩም ገና ጽኑዕ መብሊ ክትወልዑ ትኹሉን ስለዚ ወተት ገና ክጋብዘኩም ይልናገሩ ካው ሰለስተ ምሰጽሐታይ ሊናገር ገና ስጋውያን ምዃንኩም አማ አኸልኩም ቅንዓት ክርክር ይርከብሎ በኻሊ አባላ እስኻትኩም ቅንዓትና ክርክር አማ አኸልኩም ዝርከብሎ እስኻትኩም ታይ ስለዝኾንኩም ይኹም ገና ስጋውያን ብመንፈስ ዝጠንከርኩም ስለዘይኮንኩም ይኹም እንታይ ስለዘወሉ እዩ ቁጥር 4 እቲ ሓደ አነ ናይ ጳውሎስ እየ እቲ ካልኣይ አነ ናይ አጵሎስ እየ እቲ ሳልሳይ ከዓነ አነ ናይ ክርስቶስ ብምባል እስኻትኩም ገና ሰብ ብቻ ወይ ከዓነ ሓደ ከም ታራ ሰብ ከም ፍጥረታዊ ሰብ ብቻ ምዃንኩም ኣይትገልጹን ዘለኹም ናይ ስጋ ተሓሳስባ ከም ትገብሩ ዘለኹም ኣይትገልጹን ዘለኹም ኢሉ መን ይረድእ ሐዋርያው ይረድእና ስለዚ ቅንዓት እንድሕር ዝርከቦ ኮይኑ ከም ኣብነት እቲ ቅንዓት ኣብ የጠፋው ልጅ ዘሎ የጠፋው ልጅ እቲ ሓው ጠፊኡ ነይሩ እቲ ሓው አባርነት ነይሩ እቲ ሓው ዓለም ተጸጊዑ ናይ ኣመንዝራነት ዓለም ነይሩ ከምኡና ሓለዋ ናዘይኮነ ምንክርታት አባርነት ነይሩ ደሓር እቲ ሓው አስተውዒሉ አቦይ ንኣየ ብጣዕሚ ዘፍቅረኒ ስለዝተመሊሰዮስ ወላ ከምባርያ ተተቀቢልንሲ ንኣየ ከመጠን በላይ ክብሪ እዩ ልክመለስ ከሎ ገና ብሩሑቕ ንሃለ አቦ ናጎየ ኸይዶ ሓቂፍዎ ይለና ገና ብሩሑቕ ይነክ መጽ ሓሳብ ነዮ ከምኡ አቦ ኸይዱ ክሓቅፎ ከሎ ብጣዕሚ እትቦ ብጣዕሚ ደስ ይልዎ ካወቡ ዝተልዓለ ከዓ መን ደስ ይልዎ ወይ ከዓ ሓሴት ገይሩ እቶም ባሮት ዝነበሩ ጥጃ ተሓሪዱ ዓውይ ድግስ ተገይሩ ኣብቲ ገዛ ከምኡ ከዓ እቶም ባሮት እውን ደስ ክብሎም ከሎ እትወዱ ግን እንታይ እዩ ነዚ ካብ ስራሕ ክመጽእ ከሎ ነቲ ባርያት ኢልዎ እንታይ እዩ ነዚ ድምጽ ኢሉ ክናገሩ ከሎ እቲ ሓውካ ጠፊኡ ዝነበረ ተረኺቡ ሞይቱ ዝነበረ ሕያው ኮይኑ ኢሉ ተናጊሩ ስለዚ ያን ግዜ ኣነ ዝኹሉ ኣብኡ ኮፍ ኢለና ሃለኹ እዚ ኩሉ ከገልግሎ ከለኹ እዚ ኩሉ ንኡ ኢለ ክሰርሕ ከለኹ ሓንቲ ጠወት ሓሪዱለይ ዘይፈልጥ ሓንቲ ጤል ሓሪዱለይ ዘይፈልጥስ ንምንታይ እዩ ደኣ እሞ ሕዚ እሱ ግን ገንዘበይ ሓባይሉ ምስ ወድኦ ኣብ ኣመንዝራነት ነይሩ ክምለሶ ከሎ ግንስ ዓውይ ድግስ ገይሩ ኢሉ ዝወዲ ክምለስ ኢሉ ካውያን ግዜ አቦ ፀዊዕዎ እንግዲህ እዚ ሰብ እዚ አነ ናይ ቦይ ገዛ የነኹ ይዝል ዘሎ እንግዲህ እዚ ሰብ እዚ አነ ነቦይ ይሕጉስ ይዝል እንግዲህ እዚ ሰብ እዚ አነ ነቦይ ይሰርሕ ዘለኹ ይዝል ዘሎ ግን እዚ ሰብ እዚ ገና ዘይዓበየ ህፃን ይንህላ ከም ኣብነት አው ታይ ስለዝኾነ ወይ ከዓ ብምንታይ ምኽንያት ገና ዘይዓበየ ህፃን ትብሎ ዘለኻ እንድሕሪልኩም እኔ ኣብ ገዛ ጸኒሑ ክመጽእ ከሎ እቲ አቦና እቶም መላእኽት ወይ ከዓ እቶም ባሮት ዓውይ ድግስ ወይ ከዓ ደስ ክብሎም ከሎ እሱ ግን በአንጻርታ ኮይኑ ጠፊኡ ክመጽእ ከሎ ኣብ ልዕሊኡ ቅንዓት ገይሩ እሱ ኻባየ ስለዘበለጸ ድዩ ዝገዛ ኢሉ ናብ ዘይኮነ ቅንዓታት እዩ ስለዚ እዚ ሰብ እዚ መንፈሳዊ ዝዓበየ ድነ ወይስ ህፃን ይነ ህፃን ዘይዓበየ ገና ጸባ ዘድልዮ እዩ ገና ተቃሉ ዘድልዮ ኣብ ማእኸልታይ ስለዝተረኸ ቅንኢ ኣብ ልዕሊ ሓው ስለዚ ኣንሕና እውን እሞ ኣንሕና ኣብ ናይ እግዚኣብሔር ናገልግልና ንእግዚኣብሔር ደስ ናበልና ሞላ ንነብር
دحار كاو حدا حاونا خاب كالي عد ميوتسيو أفتا أقلقلوت كساتف كله ويكعب بتاعم حز قوة السراخ النحر كوينو كما يجيرو السوس حز ميوتسيو كم زي يقبر الله عاول علي نغنى نخود ويكعاول علي نحمد نخود نو أخا نخنا ودقو نحسد نخود نمنك يود نخود إذا أما أخلنا ندحر زقلة تقوينو أنا حنا تايم وخانا أنا نقول زنا أنا حنا سجاو يعني نايش سجاو ما نحنا نقول زنا بأنت أروجن تحاونا عالم زنابرة تحاونا أبدا أمن زرا زنابرة تحاونا أبارمنت زنابرة كاوتيو ناس أوتيني مكرسوس أنا ناي ناس أنا تكنبر أنا وانجيل ناس فحفحو أنا بقالو خملانس أنا بمنفس تنكركو خول اندحري لنا دس زلنا تقولوا مستحاونا خاني تسمارينا حسيت ناجرنا ناتحجوسنا ناتتنانعنا بمنفساونا تمخاخرنا ناترداد أنا اندحرنا خيتو خوينا عني بأنصار تنخون لنا منفساوي ويكاني منفس قريت زحازنا نخون لنا كو بأمورو محداس زي أتوم ناي سجاوين زلو بأمورو محداس زي تلووديو هذه أو رومي معرف عصرت قلته تاير حواري وكردنا خلو أحواتي سونتكم إجزاء دس زبل هياونا قدوس مسوات غيركم أقرون بر بإجزاء زند لمناكم أسو نامرو زمتشي نعقل قلوت أيو قديش تقولوا أحواتي سونتكم إجزاء دس زبل هياو قدوس مسوات غيركم من تقروا بإجزاء الرأي يلمناكم له السخاء نامرو زمتشي عقل قلوتي سلازي تايلنا نيل هاري مالتيو ناي أمورو محداس قبرو سونتكم لإجزاء تايقورو قدوس هياو مسوات غيركم أقروا بمنتاي سونتنا نقروا زلنا بأمورنا تحدثنا السخامة جمبر تازنابر أتحساسوا خلنا حززوا أتحساسوا تشك تقبرنيكا حدا كريستيان زي عب كريستيان يلي أنا ما ننتي قدم كريستوس إيسوس مأماني لبي لقد قدم كريستوس إيسوس مقبالي زنابرن هيوت ناي قدم هيوت يكري أقول له انتي يخون هيوت السو بقى كرتت زخون هيوت يخون كاو حزون كما تقول له بكريستوس إيسوس آمينة بقى خفت تصقون تخافالو خوينا بقى أنا ناي تصقا سو خوينا برهان زره اللي زي كونا ناي برهان زخون كسب كوينا سلازي إذا كل زكاتت كسب كوينا هاد لغو إجن سونتي زي تغيرت تقوينو أموري زي تحدثت تقوينو إتناي قدم بحرية زي تلوت تقوينو زخونا نقر تشك قبر كخلنيني الصحة تشك قبر تقوينا أولا لداي مجمرتا حدا قلعة نوح زخون كمن استلعالو كولد نوحت تقوينو كل يوم كولد استلعال سنوح يخون كما خاني كل يوم ولد قيحت تقوينو كولد استلعال سون قيح يخون نايمن سلازو وسدلو نايبو نايدون زر سلازو وسدلو نحنا خاني ناي اغزيابيهر زر إنا نوسد زلنا حواريو بيتروس كردنا خلو السخاتكم زتولدكم كان زتقف زر زي كونس كان زي تقف زري السخا خمتايو كان اغزيابيهر ويكعني كان مصحف كان قالو يخون تولدكم يلو يناغرنا سلازي افتو ولدتنا نا اغزيابيهر بنا اغزيابيهر زر يندحر تولدنا خوينا ابانا هيوت نرينا انتاي زخونه هيوت لوطي عبيت انقسقاسي زلو ناي منفس سرح سرح هيوتنا بخصوص إيسوس زنبر حازي بأمورهم حداس مالت انتاي مالت إنيلا قالوا قال الحروسيدنا يا أنا حنا بأمورنا تحدثنا مالت حدث سوكينا ويكا حدث سوكينا مالت إنيلا بسجانا ويكا كن حدث نخلينا نسجانا حازي تقم خمزة يقول حواري ويردنا قالت يا معرفش تشغل قطر 15 تايين مجراز كونه زي مجراز استقمي يقولون اتتقمي جن بكرسوس إيسوس حدش فترة مخوانيو أنا سلسة جراز كدقي كجراز خليه زي كجراز وني خليه جد تقمي يقولون اتتقمي جن حادد له الصعب بكرسوس إيسوس اندحر آمين كأيها تقمي زلوا بكرسوس إيسوس آمين كان يخا مالت حدش فترة غير كان يخا نايا أمورهم حداس غير كان يخا نايا أمورهم حداس غير كان يخا مالت كعني ناي منزر تخافل يخا ناي كريستوس سلازي ناي من هيوت تنبر لخا مالتيني ناي كريستوس إيسوس هيوت تنبر لخا مالتيني كومو أكالاي قرنطوسون حواريو نارد خيد كله كالاي قرنطوس 3
18 ناردنا يخيد طيب أنحنا كلاتنا بمجرجة زي خدام فيت ناي جيتا كوري كم مستوات نالج لج منفس كم زخون جيتا كم زجبر نتمل كأسون خمسل كابكوري نابكوري نلوت سلازي أنحنا نمتعنا نلوت اتسابسو زي لوت تخوينو زخونة أجمنه ناي سجات حساساني أنحنا جنا كفتونة تنيازر رينانينا كفتونة تنيازر زتلا على خاني أنحنا لوت نجبر كابكوري نابكوري ناتلوتنا نمن نمثل نكريستوس إيسوس نامسلنا نقيد في السماء وقدسنا نخنمال أو زمدري ننكساقس كأوجن بزلت عاد حاريت نسوي حالك ندبس كلنا في الصمت قدسنا نحزن لنا مالتي سلاز أنحنا اتيكا كبرنا كبر زي لوت نحكوينو زي عبد كريستيان تخوينو مجمرتا قالو ديته مسريته اتقالو خبز علايتا يلينا لبيلنا نخنسمع كافت قالو اونتنيا زر نخنولت كوم خا أنحنا استولدنا خا كافت قالو بدن بغيرنا توليدنا زلنا أكلات كعني كاوز تلعانه كافت زر استلعانه نخرسوس إيوسوس نمثل نا إغزابير أبزر إننا نحملنا نودو نخنمثل كاب كبري ناب كبري تاين خون مالتينه ناتلوتنا نلوت سلازي نحلو ما أنت تمرتنا زيات مسل نيرا ناي سقاو أتحساسبا ويكع سقاو زخونسا بمنتعينا نفولت عند حريلنا بهيوتو ستانداردو سوبز قورا عالم نورو حيث أوزي إغزابير أملاخ مويبل أكتما خويد دا شفرات خوينو إز سابزي جنا سقاو مخوامي ردنا كومو خاني أوزي إغزابير أملاخ وانجيل حراوت إني ناس أوت إني نعمله ما أبارنت كرر خلو سجاو مخاني زنقرنا سلازي تسجاو بمتعنا نفولت عند حرينا بناتو ستاندرد بناتو ناس سجاو أتحساسا السبزلو نسجاو خمينا برلو السخاني عم منفس زلو أتحساسا هوتو خاب كم يني إلا عند حواسيدنا بزعلا نايسجونا ناي منفس لوتين نرينا نايسجو أهيوتو كريكل أهيوتو كنات أهيوتو نزلنا أهيوتو نكبري أهيوتو بقى السن خرّة ندحر مكرتو خوينو كومو خاني كنات حامد من كننا أهيوتو ندحر على خوين أوز السبزي إزي ونتنيانا إغزابير زري ويكع كافتي نايكروس إيوسوس كابكرنا كرزلوات زلو منفس زحازة أكون انت إذا إلنا نوسط كلنا إذا قال زي جنا أفتقالو ختمسريتو دي زل ترد أرلو مالت مجمرتا تي زرعي كاب إغزابير يندحرنا لنا إغزابير أملاخ يمكن كومو خا ودني هلنا ود ملكعنا خنمسل كعب منفسي يدغفنا جن بانصارو ان حسوكو نزلنا نخبري اندحر كوينو كم تحزن هلا يان غيزي كمتي باوروباويان غيرمو زلو ناي بزحات توم ما محران زبالو انا ناي ونجيل مهوري يزولو ناي بزحات تحساسا جن كعني غبر سدوم ازي سلطان يلوم زخودو زلو سلاز إذا أول إذا خالي إذا قبر زلون يان جيزي ناي إغزابير كبر إسكع مدفارون كتسخري كم زوم حد النيو كان إغزابير توليدنا يقولو إغزابير زرع وشتنا يقولو إغزابير مسان أي يقولو كان إغزابير تلعنا بزح نجر كجبر خلي يقولو جن الساتهم زجورو سيتاتنا سلت أنا أي فوت إذا سلت أنا أي من مسأجمي لين جرو صدم بك أيولو كم زناي سرديم زلو بيت كريستيان مالتيني أب رأي يوحنس معرف سلسلة زلا سرديم تبع البيت كريستيان جن كعاني بقافهم أنا هياوي لهم أكل مثلا هياوي مسلو جن بمنفسهم كعزموتو سلاز إذا سنزون زموتو ويكعاني عامنا إغزابير قال تمسرته زي كوني خلي تاي سلاز خونه السو إغزابير أملاخنا بلا محبتي دبك نايتشلما ندحراليو السو أنا كبر لنا بلا مسخع كبر استوالد أنا أمنزرا نحدر خرا خلو أماني أي ودق ميكا أي حدر ما نتايكونا جن كعاني ناي منور ينحرير وجن إزيجن ناي حاتيات متلمامي دو حاتيات كع كم بعاني ناي حاتيات نحر كوينو جن إز أونتني أماني أكون ويكا ناي سجاوز اللوي منفساوز بحال أكل كعني إنت منفساو خع قدسنا سلام فقري حسيت بقولت دستا أما أخون زقلت اللوي إز خعني
ዘወትር ተዝኾነ እግዚአብሔር አምላክ ኢየሱስ ክርስቶስ ብክርስቶስ ኢየሱስ ዘለው ነፃ ወፅኦም እዮም ይብል እምበኣር ኢየሱስ ክርስቶስ ካብ ባርነት ካብ ሕጊ ካብ ኩሉ ነፃ ውፅኒ ነፃ እየ ኢሉ ደፊሩ ይናገር እንደገና ከዓ ተመሊሱ ኣብቲ ናይ ባርነት ዝኾነ ቀንበር ኣብ ትሕቲ ቀንበር ተታሒዛ ኣይንረኽቦን እሞ እሱ ዝገብሮ ከዓ ኣብ ሕድሕድ እርምጆ እሱ ንመን ንኽኸብር ንክርስቶስ ኢየሱስ ከፍ ንኸብል ንክርስቶስ ኢየሱስ ሰማይና ምድሪ ኩላ ከፍ ክተብለሉ ከምዛ ፊልጵስዩስ ምዕራፍ 2:9 ኢሉ ዝተናገረና እንታይ ተናገርና ነይሩ ሃዋርያው ስጋ ዝለበሰ ኩሉ ንመን ክግዛእ ንክርስቶስ ኢየሱስ ክግዛእ ኣሎ መን ስለ ዝኾነ ብሰማይን ብምድርን በዓል ስልጣን ንሱ ስለ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ምስ ተንሥአ ማቴዎስ ወንጌል 28:18 ታይሉ ብሰማይን ብምድርን ኣነ ስልጣን ተዋሂቡኒ ኢሉ ስለዚ እቲ መንፈሳዊ ዝኾነ ሰብ ከዓነ ኣነ እየ በዓል ስልጣን ስለዚ ንኣየ ዘይኮነ ወይ ከዓ ኣነ ንኽረአ ዘይኮንኩ ኣብ ዝገብሮ ኩሉ ኣብ ዝሰብኮ ኩሉ ስታንዳርደይ ኣብቲ ኣነ ዘመሓላልፎ መልእኽተይ ኩሉ ስታንዳርደይ ኣነ ንኽረአ ዘይኮነ መንከፍ ንኽብል እቲ በዓል ስልጣን ዝኾነ እቲ ኩሉ ጉልበት ዘበለ ይንበርከኸሉ ዘለ ሃዋርያው ዝተናገረና ኩላትና ንኡ ንግዘአሉ ወይ ከዓነ ነምልኾ ንጉስና ናይ ሰማይን ናይ ምድርን ባለስልጣን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ከፍ ከብል ከሎ ያን ጊዜ ኣነ ናይ መንፈስ የኽብል ከሎ በቲ ናይ መንፈስ ሰራርሓ ዝመላለስ ከዓ ዝታይነ መንፈሳዊ እዩ ብኻሊእ ኣባህላ ብቃሉ ዝዓበየ ቃሉ ዝምገብ ቃሉ ካብ ዕለት ናብ ዕለት ናተመገበ ንዓበየ ዕቤት ናገበረ ናቐፀለ ዝኸይድ ስለዚ ኣብቲ ስጋዊ ብዙሕ ንእግዚአብሔር ብርሃን ካግለጽ ተባሂሉ ጸልማት ክገልጽ ከሎ እዚ መንፈሳዊ ከዓ ብደንብ ገይሩ ብዛዕባ ናይ እግዚአብሔር ብርሃንነት ይፋ ገይሩ ክናገር ከሎ ክብሪ ዘሎ ናይ እግዚአብሔር ክብሪ እግዚአብሔር ታላቅ እዩ እግዚአብሔር ታላቅ ነገር ገይሩለይ ኣነ እውን ደስ ኢሉኒ ከም ዝበለ ዳዊት ከምኡ ከዓ ታላቅ ነገር ገይሩለይ እዩ እግዚአብሔር ኣምላኽ ኢሉ ናይ እግዚአብሔርነቱ ናተረድኦ ናበረህሉ ሓሴት ናገበረ ብእግዚአብሔር ኣምላኽ ናተሓጎሰ ዝነብር ከዓ እንታይ ናይ መንፈስ ስለዚ ክርስቲያን ናይ ስጋውነ ናይ መንፈስ ውንነ ስለዚ ኣብዚ እውን ከፋፊልና ኩሉ ግዜ ተወሊዶም ዘይዓብዩ ናይ ስጋ ተሓሳስባ ዘለዎም ኣለዉ ኣንሕና ግን ተወሊድና ዕቤት ዘለና ክርስቲያን ኢና ንዓበና ንነብር ኢና ኣንሕና ካብ ግዜ ናብ ግዜ ናተለወጥና ካብ ክብሪ ናብ ክብሪ ተናገርና ንኸይድና ናተለወጥና ከምዛ ካልኣይ ቆሮንጦስ ዘላ ስለዚ ናይ ሎማዓንቲ ትምህርተይ እዚኣ ትመስል ነይራ ነዚ ቻናልና ሓድሽ ንዝኾንኩም ላይክ ሳብስክራይብ ናብ ካልኦት ንኽዳረስ ከዓ ሼር ብምጋር ንኽትተሓባበሩኒ ብስም እግዚኣብሔር ሓትት ሰላም